منم چی الحمدللہ پٹے گھر تعداد کی روتی ہیں فریم دبا نے نظر ساتا او دا منم چی تش دا چوکنا نن چی دا مردان کن چوک بندول غوڑے نتاسو بندولی شے تو زمن دا احتجاج دا مردان دا خلق و خلاف کی آیا من دا مردان دا خلق و تکلیف پر کل روتی ہو نن من دا اولس دا پارا روتی ہو کل اولس خلاف روتی ہو مجھے دا اولس دا پارا روتی ہو نو بے شکا چا سمر روان دیزو دومر بخون کئی آو کانا دیکھ مریضان امستا دیکھ خلق و تا تکلیف ہوئی دیکھ مسلین بھی آگا خلق پردین بھی زمن دا وجودی صدا لہذا منگوا احتجاج کو خوبدا سے طریقہ میں کو کہ کپتان تے نقصان رسی اور اولس تے نقصان رسی تر دما خام پورے تو دول پختنخوا کے احتجاج کو خوچا